اللي غتكون ما بين ادم وايمان. حلقه زوينه كلها موتيفاسيون. تبعوا معايا لي 3 بارتي اللي هما كوم دابيتود كيسكو تو سي، ماذا تعلم ولا شنو كتعرف. لا دوزيام بارتي اللي هي لا كلوش والجرس، وانتم عارفين شنو خصك يكون عندك، لا فيتيس اي فينالمون لا كومبونساسيون. انا نلمح وانت تفهم. السلام عليكم. هذه المتسابقه ناديه، هذه المتسابقه تاعك. شنو سميتك؟ ايمان. متشرفين ايمان. شحال في عمرك؟ 17. بخير مزيان. شنو سميتك؟ ادم بوجيده. ادم بوجيده، وصف لي فهاد الاحلام ديالك. كنقرا عند مدخ محسن في كوا ديستونس. الحمد لله داك الشيء مزيان. كي كيجيك استاذ محسن؟ انكرويابل. واعر. واعر. استاذ كارنيفوز، باش حنا كنحسوا براسنا غادي ندوزو مزيان. والريجيونال ما بقى لا والو، كنحسوا براسنا موشي في معاك محسن. شوفي بيني وبينك غتربحي ان شاء الله. سليم غتربحي. غتربحي غنربح. يلا نوض، انا نوقف حداك. واجد استاذ، شوف غتربح. صافي غتربح. نوض. صافا تي فا بيان؟ بخير. صافا تي فا بيان؟ فوزيت بخي. Donc voilà les ikhwan, on va commencer notre deuxième épisode. Je vous dis une حلقه زوينه. حاولوا تكونسونطراو، ديستريساو لو ماكسيموم. Donc voilà قانون المسابقه بين la deuxième épisode ديالنا. Les trois parties ça fait عرفناهم. Donc voilà les ikhwan, nous commençons trois questions là. Trois questions هنايا قانون صافي عرفتو. Commençons par Iman. Qu'est-ce qu'une tragédie? Une tragédie, c'est qui finit par la mort. Voilà, très très bien. C'est une histoire qui se termine par la mort. Ou voilà, نقطة الأولى كتمشي لإيمان. ندوزو عند آدم. Comment meurent les personnages de la tragédie moderne؟ يعني كتقول لي باش يفهموا حتى الناس اللي كيتفرجوا فينا، كيفاش غيموتوا les personnages de la tragédie moderne؟ كيفاش غيموتوا بنهاية مأساوية. Voilà, ils ont eu une fin tragique اللي هي عطاني كل واحد كيفاش غيموت. أنتيغون غادي الاول، بعدا لو روا اوديب غادي ينتحر. فوالا، انا ما بياش اوديب عطاني لي بيرسوناج كي اكزيست دون لا تراجيدي. الانتيغون، انتيغون كيفاش غادي تموت؟ غادي تموت، غادي يحفر واحد ان غون ترو وغادي يديرو فيه وغادي تموت. والخطيب ديالو كيفاش غادي تموت انتيغون في هذاك لو ترو؟ وشوف شي شويه لهاد الزيت كاينه اون انفورماسيون، غادي تقشر راسها. كومون برافو، سي لو سويسيد، الانتحار. انا بغيتك تجاوب باسكو تذبح راسها. نو 5 4 تشنق راسها. شنقات راسها. تري تري بيان. اي سي بوندو افيك لي فيل دو سا سانتور. لو بيتري يقول لي شنقات راسها. لا ريبونس الي جوست. عطيني شكون اللي غيموت ثاني؟ الخطيب ديالها، الفيانسي ديالها. الخطيب ديالها. تري تري بيان. كيفاش غادي؟ غادي يوصل حدا الكهف ديالو وغادي ينتحر حتى هو، غادي يذبح راسو. غيذبح راسو. يذبح يدو. نو. غينتحر حتى هو. غينتحر. Il s'est plongé l'épée dans le ventre. Chafranso, Sif, Zid, Atani. Le maman de Antigone. Il y a la mère. La mère. C'est pas maman de Antigone. Maman de Aimon. Maman, c'est la mère d'Aimon. C'est la femme de Crayon. C'est la femme de Crayon, bravo. Il va dismouche. Il va dismouche le suicide. Qui va se faire? La même chose, c'est Radi Drabrasa. Comment ça? Rabakche Eli va Drabrasa. Donc voilà. Parce que tu dis normalement, les personnages comment vont mourir, qui va se réimouter. Donc qui va se réimouter, Eurydice. Ça y est, tu vas te faire. Non. Tu vas te faire. Tu vas te faire. Tu vas te faire. Et c'est couper la gorge. On va te faire avec les gens qui vont te dire. Et on va te faire la question juste. Donc voilà, on va te faire juste. Parce que les ils vont se suicider. On va te faire une égalité sincèrement. Tu vas te faire la question. كيفاش غيموتوا؟ كاينه ايمان ولا لا؟ دونك هادشي اللي كيعجبني في لي زاليف ديالي، كاينه لا توليرونس، كاين التسامح. ثوازيام كيسيون اللي هي لا دوزيام كيسيون بور ايمان. بوركوا لو روا انتردي كون انتر لو كادافر دو بولينيس؟ بور بروني ليكزومبل. بور دوني ليكزومبل اون جون دو تيب. تري تري بيان. بور دوني ليكزومبل اون جون دو تيب. تري تري بيان ايمان. انا غير لو فات توصل ليا لا ريبونس ولا ا بو بري لا ريبونس، دونك كيولي سكور جوج لواحد. Ndouzo and Adam. Pourquoi Antigone s'entête à enterrer le cadavre de son frère? On va dire qu'on va voir un peu. Mais quand on dit s'entête, il y a une race à casse. Ou bien elle tient beaucoup à son projet. Pourquoi elle tient beaucoup à son projet? C'est ça. Je vais vous dire.
كاين بزاف الدوافع. الاول هو حيت هو خوه سي سون فرير الي سون فرير برافو. الدوزيام باش الجسد ديالو ما يتعفنش فوالا بور كو سون كاداف نو بوري با يعني باش ما يخنش. برافو زيد صافي. كاينه اون اوتر ريزون وكنقول انه لي كيسيون اللي كنعطيهم ليه راه شويه قاصحين. كانت لا لوا كانت كونتر لا لوا ديال هي الي تي كونتر لا لوا. وغنزيد واحد الاضافه عندك pour que l'âme de son frère trouve le repos باش الروح ديالو باش ترتاح باش يرتاح الكادافر ديالو. تري تري بيان ادم. وغيولي لو سكور هنا ايغاليتي جوج الايمان وجوج الادم. ندوزو كومون سابيل لا شيان دانتيغون. دوس ال سابيل دوس. تري تري بيان. دونك دونك هادي غنعطيها لك سهله. لا ديرنيير. دونك هنا عندنا ثلاثه لجوج. اخوان كنعطي دي كيسيون فريمون قاصحين باسكو الخدمه اللي كنديرو في لي كور ا ديسطونس راه ما خصكش تغلط اخويا سانسيرمون. كاين ا كيل اور اي سورتي انتيغون بور انتيري 4 دي ماتان. 4 اور دو ماتان هادي اون تونتاتيف اون محاوله. مشات باش تدفن خوها اون محاوله. الى في كومبيان لا بروميير. لا بروميير لاحظوا كنصعب لا دوزيام سين. برافو بين انتيغون ورا نوغي. تري تري بيان. دونك هنا اخوان غنعطي النقطه لادم. غنزيد نوضح انه الى في دو تونتاتيف كيما قال. لا بروميير تونتاتيف كانت ا 4 اور دي ماتان ولا دوزيام تونتاتيف كانت ا ميدي. دونك هنا كتكون اون ايغاليتي في الفقره الاولى. برافو عليكم. 3 بوين الايمان و 3 بوين لادم. اون فا باسي ميتنون ديريكتومون لا دوزيام بارتي اللي هي لا كلوش ولا الجرس. دونك فوالا غادي نبداو لا دوزيام بارتي وكن انسيستي على لا فيتيس. راه اللي غيكون سريع في هاد لا بارتي راه ميم كتكون عندك لافورماسيون سافو با دير كو غتنجح، ولكن اللي غيكون رابيد هو اللي اي فاريوسير. وزاد بري ادم ايمان. دونك اون كومونس افيك كيل فوازين زوبيدا سيتي ديسبوتي. افيك رحمه. تري تري بيان. دونك هي سيتي ديسبوتي افيك رحمه. فريمون تو ما شوكي. برافو. دونك هنا لو سكور كيولي 4 3. ادم زير معانا صاحبي. زيد لا دوزيام كيسيون كي سو لوفي لو بروميي دون لا فامي دو ناراتور. سيدي محمد. نو عبد السلام. تري تري بيان. دونك عبد السلام هو اللي اي سو ليف لو بير. خويا علي مال هذا. دونك كي سو لوفي لو بروميي توت افي نورمال سي المعلم عبد السلام. هنا لو سكور كيولي 5 3. طالعين عليه. خليها تكونسونطر خليها تكونسونطر. دونك فوالا ميرسي. دونك لا ثروزيام كيسيون وجدوا معايا. كي اوفير كي اوفير كي اوفير كي اوفير كي اوفير كوا كي اوفير كوا. دونك نكملوا لا كيسيون ما يمكنش يعرفوا من هنايا. تري تري بيان. فوالا علي الي لا بور فو ديكونسونتري. يعني راه اللي مريقل اي فا بروندر ديك لا كونسونتراسيون ويبقى في لاكور. كي اوفير لي دو بينيي او بوتي. خاصك تحيد يدك. Qui a offert les deux beignets au petit après son aventure avec le chat du marabout. On sait que le personnage dans la boîte a donné à Sidi Mohamed deux beignets sphinx. L'Aïcha. Non, c'est pas l'Aïcha. La boîte à merveille. Le chapitre 2 de la visite de Sidi Ali Bouhalb. J'ai eu un Sida où j'ai eu deux beignets, j'ai eu Sidi Mohamed. فاطمة البزيوية مالوغوزمون. تخي تخي بيان. العربي عاود عاود ناد الله طلع. رحمة رحمة رحمة. دونك خويا ادم اون سو كونسونتر وهادشي راه ما غيتقطعش باسكو حنا اون اي لا بور فو ديفوالي باش نبينو ليكم كومون سا مارش اي اون ديتاي. وهنا لو سكور كيولي 6 لثلاثة وفريمون بغيت ريمونتادا. باقيين دي كيسيون دونك تو بو راترابي. كومون s'appelle la sœur de Rahma. Khadija. Très très bien. Donc on a Iman. Bravo. Les deux, chaud. Oui, regarde. Ça prend, ça prend. Donc voilà, on a le score qui oublie 7. On a dit, ma chaud, la cloche qui donne la différence. On a qui oublie 7, le 3. Bâti le temps. Pourquoi Rahma voulait-elle visiter sa sœur? Pour le baptême de Khadija, parce qu'il est... Très très bien pour assister au baptême. Ou bien qu'on goulou, c'est quoi le baptême en arabe? L'aqiqa. Bravo. L'aqiqa au sbour. Ou le score. Chou. Khlaqa. Ou bien le score qui est le 8, le 3. Ou je compte sur Adam, parce que a les compétences d'hier.
واش دين؟ وي وي فريمون بغيتك فريمون تكون سريع هذه المره هذه. كيسكو دار كيتون C'est la place que qu'ils trouvent Zineb. Voilà, c'est l'endroit où ils ont trouvé Zineb. Dar, on a appris qu'il y a la réponse. Dernier dar qui touche. Donc, Ikhwan, Allah yjib koum hna f'had les deux endroits. Les réponses rahom baynin, walakin rah le stress li kayn hnaya. Qoul liha khoya. Donc, non, mais c'est une question de l'raya. La Saoud. Donc, le score qui voulait Saoud. ثلاثة وباقي الإخوان بقى داكور اون ديرنيير شانس بور داكور ادم دونك نمشيو الإخوان ندوزو لا كومبونساسيون انا نلمح وانت تفهم دونك الإخوان ابخي زافوار فيناليزي لا بارتي ديال لا كلوش اللي هي الجرس وكان التفوق واضح الايمان ماشي معنيتها انه ادم ناقص ولا شي حاجه مي لا رابيديتي الإخوان ندوزو La dernière partie, la compensation. Donc, la première question, toujours trois questions là ou trois questions là. Une fois que je réponds, je pose la question l'adversaire d'Yelk. Iman. Des torts de larmes lui inondèrent le visage. C'est quelle figure de style? Des torts de larmes lui inondèrent le visage. Hyperbole. C'est une hyperbole. Oh, bravo, Ikhwan, parce que. Mais quand vous dites tort de larmes, vous faites d'un minute de mots. C'est une exagération, donc c'est une hyperbole. Donc le score qui voulait 10, le clé, on 12 and, monsieur Adam. J'entrais, c'est Mohamed qui parle. Mes objets ne me reconnaissaient plus. Mes objets, Achia Diali, ne me reconnaissaient plus, Marfonish. C'est quelle figure de style? Doucement, Adam, Achia Diali, Marfonish. C'est Sidi Mohamed qui parle. Il a dit j'entrais. Mes objets ne me reconnaissaient plus. Tu as fait une hédite. Non, 5. Hyperbole. Non, 4. Deux. Personnification. C'est une personnification et bravo. Donc, non, le score, 10, l'arba pour Adam, ou c'est une personnification, Ikhwan, ou bravo à l'Ali. Donc, 12 heures, Ikhwan, donc, l'Imam. Son bras zéro entama timidement sa chanson. Personnification. Très très bien. Aidez-moi les élèves d'hier. Je suis hyper content de vous. Le mokrage qui remis, c'est une personnification. Vous venez le score qui voulait 11. L'arabe. Adam. Ma solitude ne date pas d'hier. La réponse, ne pas. Ma solitude ne date pas d'hier. Elle contient une négation. C'est quelle figure de style? Comme tu m'as dit, la réponse, il y a du stress à l'écho. C'est quelle figure de style? Ma solitude ne date pas d'hier. Qui ben les gens, dans le cas où ils disent l'air d'aller ne dites rien, mais je dis web. Donc, ne date pas d'hier. 5, 4, non, 3, non, 2, non, 1. Donc, strike, l'Adam, vous me liez. Allégorie. Non, ce n'est pas une allégorie. Ne date pas d'hier. 5, 4, 3, 2, 1, strike Iman, ne date pas d'hier. On a fait les figures de style, on a fait des lives, on a fait des périphrases. Non, ce n'est pas une périphrase. C'est la définition de mots. Donc, non, Redingoul, elle a la réponse, c'est une litote, elle contient une négation. On a un peu comme ça, tu vois. Donc, je ne suis pas mécontent de ton travail. Il est très bien. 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 Tellement incroyable que. هاد لوندغوا اي ستريس قبيله سمعتو في الكواليس كيشرح عليهم اون باس ولو سكور كي قديمه 11 4 ايمان ما مير بوسي دي كري ا سو ديشيري لو غوسيي هايبربول سي تون هايبربول كانت كتغوت كتقطع شنو الحنجر بابو سي تون هايبربول ندوز ادم جو كونت سور توا انك عرفتي الا ما جاوبتيش ارى ليا شي حجره ولا شي حاجه ولا نعيط لك العالي جو سافي كون جورني ساجوتي ا اون اوتر جو سافي كو لي جور فيزي دي موا répétition في le début de phrase. يعني ça s'appelle comment? Très très bien. وهنا le score الاخوان كي سالي باش عطاوني score final 12 5 وبرافو vainqueur في هاد لا partie la deuxième épisode c'est Iman on صفو عليه كامل وبرافو حتى ادم très très bien شوف قول voilà donc voilà
فوالا الاخوان هذا هو ميغ ايبيزود. هاد لا كيسيون غتبقى بيناتهم وكنقول لكم شوف راه